لڳݨا۔ میرا نبیاں دا سلطان بابا، قبر اچ ٻاہر آ، ہݨ میں تھک پئی ہاں۔ آؤ بسم اللہ۔ میرے توں بعد کسے تعارف دے محتاج نہیں۔ عزادار آندے رہسن، تساں میرے والے پاسے ݙیکھݨا، میرے توں بعد کسے تعارف دے محتاج نہیں۔ قبلہ کعبہ خان وسیم عباس بلوچ صاحب منبر تے تشریف فرما ہن۔ میں مصائب شروع کیتے ہوئے، تساں میرے والے پاسے ݙیکھ، اتھاں ہی ہک ماتم والا وین کر کے منبر انہاں دے حوالے۔ پہلی بی بی ہے محمد دی زخمی دھی، جئیں 3 جمادی الثانی دی رات پیو دی قبر تے ہتھ رکھ کے آہدی ہے، نبیاں دا سلطان بابا، قبر اچ ٻاہر آ، ہݨ میں تھک پئی ہاں۔ بابا، ہݨ میں جیوݨ دے قابل نہیں۔ ݙوئی بی بی ہے شام دی قیدݨ۔ عزاداران مظلوم کربلا، جیڑھے چھوٹیاں دھیاں لے بیٹھے ہو، تہاݙی ہائے بلند ہوݨی چاہیدی ہے۔ تیسری بی بی ہے حسین دی زخمی تناں آلی دھی۔ میری اکھاں دے سامݨے تاں گزرے، جتنے بزرگ جوان تشریف فرما ہو، تہاݙی اکھاں دے سامݨے کئی بار گزروسی۔ پیو دا جنازہ گھر اچ ہووے، ہر کوئی روندا ہے، جیویں دھی روندی ہے، انج کوئی نہیں روندا۔ وت قبرستان تے جا نہیں سڳدی، جݙاں دی دھی ہے، پردہ دار ہے، اوندی مجبوری ہے۔ جݙاں بھرا، رشتہ دار دفنا کے واپس ولدے ہن، وت دھی کول آ کے پچھدی ہے، میرے بابے نوں کئیں کئیں چایا؟ میرے بابے دے جنازے اچ کتنے بندے ہن؟ بڑا امیر ہے لاہور آلیاں، جیندی ہائے نہیں نکلی۔ اے 11 محرم ہے، حسین دی تسی دھی ہے، پیو دی لاش تے کھڑ کے پئی آہدی ہے، میݙو ݙیکھ، میں کیݙی مجبور ہاں۔ اڄ تیری لاش تے کھڑ کے بابا، میں تہاݙی یتیم دھی وعدہ کر کے آکھ رہی ہاں، مجبور ہاں، میریاں رسیاں لتھیاں، میں ول آساں۔ شام پہنچی، زندان او ملیا جیندی چھت کوئی نہیں۔ سارے عزادار ہک ہائے بلند رکھیں، ماتم والا وین کر کے منبر قبلہ دے حوالے۔ ماتمیاں 12 اور 13 دے درمیان آئے، کمینے سے حکم ݙتا، جا کے امام۔ عزادار ماتمی، امام ظالم دے دربار اچ آئے، ادھ گھنٹہ میرے مولا ظالم دے دربار اچ کھڑے ہن۔ او وی شیعہ ہائے نہ کرے تے ہو نہیں سڳدا۔ ادھ گھنٹہ دے بعد یزید کمینہ تخت تے ٻہہ کے آہدے، سجاد، شام دے زندان اچ کوئی ویݨ کریندی ہے۔ او لاہور آلیاں، باقر دے بابے دی رٹ ٹپے مار کے ودی ہے، رو رو کے آہدن، کوئی ہک ویݨ کریندی ہے۔ آہدے کوئی چھوٹی بچی ہے، سید آہدے میرے پیو دے قتل دی اصل گواہ ہے۔ کوئی طریقہ ہے جو تیری بھیݨ نہ رووے؟ سید آہدے ہک طریقہ ہے، میرے بابے دا سر ݙے، وت میری بھیݨ نہ روسی۔ او عزادار ماتمیو، کمینہ آہدے سجاد وعدہ ہویا، رت ودھ پئی ہے تے رو رو کے آہدن، وت نہ ہوسی۔ نہ روسی۔ ظالم آہدے سجاد، توں زندان اچ جا، میں تیرے مظلوم بابے دا سر بھیجینداں۔ امام پہنچن زندان اچ، سپاہی سر چا کے آیا، کڑیاں آلے ہتھاں تے مظلوم بابے دا سر آیا۔ عزاداران مظلوم کربلا، جئیں چائے ہوئے او پتر ہے، جیکوں چائے ہوئے او پیو ہے، جیکوں ملݨ پیا ویندا ہے او دھی ہے۔ تو ہائے کر، تیری عمر دی ڳل ہے، جئیں چائے ہوئے اوندیاں اکھاں چوں رت ہے، جیکوں چائے ہوئے اوندیاں رڳاں چوں رت ہے، جیکوں بابا ملݨ پیا ویندا ہے اوندے کناں چوں رت ہے۔ مرحبا، میں بسم اللہ کراں، جیکوں بابا ملݨ پیا ویندا ہے اوندے کناں چوں رت ہے۔ کڑیاں ہتھاں تے مظلوم بابے دا سر چایا ہے۔ اوں جاہ تے ہے جتھ زندان وچ معصومہ بھیݨ مٹی تے ستی پئی ہے۔ پہلا ویݨ کیتا، معصومہ بھیݨ، او میری کنڈے کڈھݨ آلی بھیݨ، او میری شام دی قیدݨ بھیݨ۔ سید آہدے اکھیں بھال، ماتمیو تڑپ کے اٹھیے، بھرا بھیݨ آلے پاسے ویکھ کے آہدے، اکھیں بھال، بابا ملݨ آئی۔ بی بی آہدی ہے، سجاد، میں تیرے کنڈے کڈھݨ آلی بھیݨ آں، منت لا، بابے دا سر میرے ہاں نال لا۔ لاہور آلیو، امام نے سر چایا، بھیݨ دے سینے تے رکھیا۔ چار ویݨ کیتے، شام دی نگری ہلی ہے۔ پہلا ویݨ کر ڳیا کہ بابا، او کون آ جئیں تینوں 13 ضرباں ماریا؟ اڳلا ویݨ، بابا، میں گھوڑیاں نال بھڄایا۔ رو رو کے آہدی، بابا، ادھا پاݨی ݙیندے آئے، ادھا ویر چھڑیندے آئے۔ اڳلا ایہو جیہا ویݨ کیتا، شام دی نگری ہلی ہے۔ رو رو کے آہدی ہے، اکھیں بھلا ہووے، بھلا ہووے، میں نوکر ہاں۔ ہک منظر بلند کرو، جیویں تہاݙی دھرتی دی عطا ہے۔ اکھیں بھال، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ ایہا ویݨ کرنا، روح پرواز کیتے، کڑیاں آلے ہتھاں تے امام نے بھیݨ چائی۔ رووݨ آلیو، امام ٹرین، شام دی چوتھی ڳلی دا پہلا موڑ ولین۔ او لاہور آلیو، شام دی چوتھی ڳلی دا پہلا موڑ ولین۔ چار عورتاں سامݨے آ ڳیاں نے، بیمار توں کون ہے؟ ہتھاں تے کیڑھی شے چائی ودا ہے؟ اس ویلے باقر دے بابے دی اکھ ٹپے مار کے ودی ہے۔ رو رو کے آہدے، میں غریب بے وطن ہاں، کڑیاں پائی ودا، 4 سالاں دی ضعیف بھیݨ چائی۔ مرحبا، مرحبا۔ او جیندا ہتھ لا دے، اوندا سینے تے آوݨا چاہیدا یا سر تے۔ آہدیاں نے ݙسا، ایندے کناں توں رت کیوں